Édition رجاء سعيدة présente محمد المطهري والقصاص باشي غياث. هذه راه في خاطر خويا شريفي الاخضر، وفي خاطرك يا مختار ولد المقدم والزمان، وفي خاطر الشوية عبد الكريم ودنيا. انت يا مريضة وانا ضرك حيس، وفي قلبي ومنين جريت. يا خلنا جدي ورد البالهم. وين عالبور جبني كلمة طيح الزرقاء الفيرشي. زما فرحوا لك بزاف ما يبكى وياك، بزاف نظرنا بزاف كريم في البحرين. وين الحباب زينة وين محمد حبيبنا. سقسوا على ابو موسى يا منور حبيبنا، يعبوهم ولا بسط عندهم. اخنا الجديد معطي حبيبنا. خويتي تولي لي دويا، على خضروات. شفت الدنيا ونخرا، تسنى على قلم ذاك حبيبنا محمد. اللي صار فيه يقول يبني فيه. ما بياش النغبونة بيا وليدها. وتبعوك بالهضرة نوضي بيدني. Yeah. الحقرة وام الثقل طاحت. ويا المطهري خويا وين نبانو حنا معاها، راحت ايام الخير راحت وخلي الحية في جواها. الساعة كي تدور تشمت، ويا الحفيظ خويا صار خلاها في خلاها. في خاطرك يا محمد مباشر، سكان تانيرة ومصطفى واللوخ وعبد الكريم موفيطون. وفي خاطر غاشي تانيرة، وفي خاطر ولاد نهار وناس تموشنت، وفي خاطر عرب سعيدة ويحيى الشيوخ، وفي خاطركم كلكم. ربي يكتب عليا ويجزوها زورنا على العربية وذاك حبيبنا. وكي تذكرت.